مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں ایران اسرائیل تنازعہ یا کشیدہ صورتحال ءِ سبب ءَ، ایشی ءِ اثرات، چونکہ 10، 12 روچ ءَ برجاہیں جنگ ءِ سبب ءَ بلوچستان ءَ یک انچیں کیفیتے پیدا بوتگ کہ نہ صرف آئی ءِ یک معاشی اثرات یا بلکیں ما گندیں کہ بازیں ایشی ءِ سماجی ءُ نفسیاتی اثرات بلوچستان ءِ سرا کپتگ اتنت۔ تو گوشگ ہمے بوگا کہ بلوچستان ءَ مزنیں پیمانہ یا وردنی چیز یا بلوچستان، تیوگیں بلوچستان ءَ تیل ءِ انحصار کہ ہستیں، آ ایران ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں۔ گپ ءُ تران برجاہ ایں، مئے گوں ہمراہداری کنگ ءَ ایں بی این پی عوامی مرکزی رہنما، سابق chairman B S O, advocate سعید فیض صاحب، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ایڈوکیٹ صاحب۔ وعلیکم السلام۔ تئی باز منت وار تو وت کشتہ مراگش ءَ ہوارے۔ تو سعید فیض صاحب، انچو کہ ما گندیں کہ شما ہم ہمے بارڈر ءَ گوں نزیک ءَ ہمدا نشتگ ئے ءُ ایشی ءِ سیاسی معاملات یا کاروباری یا سماجی معاملات ءَ شری ءَ سرپد ئے۔ تو بنیادی طور ءَ اے ایران اسرائیل ءِ کشیدہ صورتحال ءِ جنگی صورتحال کہ ہستیں، ایشی ءِ اوور آل بلوچستان ءِ سرا چے امپیکٹ کپتگ اتاں کہ خدا نخواستہ اے جنگ ہمے وڑا جاری بوتیں یا جنگ بندی مہ بوتیں اسرائیل اور ایران درمیان ءَ؟ اولی گپ اش انت کہ باز شر بیتہ کہ جنگ فی الحال است ہلاس بیتہ ءُ سیز فائر بیتہ، وقتی طور ءَ اوشتاتگ۔ جی۔ جہاں تک بلوچستان ءِ تعلق ہے تو دوئیں طرفاں بلوچستان ءِ، ادا پاکستان ءَ ءُ اودا ایران ءَ۔ تو ظاہر ہے باز مزنیں آبادی ہے بلوچانی، اور جنگ ءِ اثرات و ہمے 7، 8 یا 12 روچ ءِ جنگانی توکا مزنیں اثرے کپتا۔ اینگو بندر عباس ءَ دانکہ میناب ءَ ءُ اے سجیں بلوچ بیلٹ ءِ توکا، یعنی کہ تیل ءِ قیمت بھی ودتگاں، ٹرانسپورٹیشن بھی بند بیتا، پدا ذہنی اذیت ءِ بھی مردم شکار بیتگاں نا۔ بالکل۔ یک باز مردم ہم شہید بیتگاں، جو آیانی توکا بلوچ بھی شامل بیتگاں۔ تو ما سرپد بیاں کہ اے خطہ جو اے یک وار زون ہے، اے علاقے توکا جو جنگ بیگا، آ جنگاں چہ بلوچ ءِ عاقبت، بلوچ ءِ باندات آ باز خطرناک مارا گندگا آئیگا ہے۔ ادا اگر اینگو آ نیمگا تو اگر مڈل ایسٹ ءَ چہ شروع بکنے بھی بلوچ گون انگو۔ بالکل۔ اگاں ادا گندے امریکہ ءِ اڈہ آں، امارات ءَ یا کہ بحرین ءَ یا کہ قطر ءَ، اودا بھی بلوچانی سکیں بلائیں پاپولیشن ہے۔ یعنی مسقط عمان ءِ توکا بھی بلوچانی مزنیں پاپولیشن ہستے۔ تو بلوچ بہ باں یا دگہ ہر یک زبان و بولی مردم بہ بی، آ اے جو است دنیا ءِ سامراجی طاقتوریں دہشت گرد ملکانی دستا خوف زدہ آں۔ تو ما سرپد بیاں کہ اے خطرناک دہشت گردی ءِ مغربی ملکاں، امریکہ ءَ اور اسرائیل ءَ شروع کتا، جو کہ ایشی ءِ مارا ہر کنڈا چہ مذمت کنگ لوٹی۔ تو چیئرمین صاحب، دومی نیمگا ما گندیں کہ یک معاشی ما یک وابستگی ہستیں، کاروبار ءِ حوالہ، بارڈر طویل بارڈر ءِ 900 کلومیٹر ءِ، خاص طور پر بازیں جاگہاں لیگل، بازیں جاگہاں ایلیگل کراسنگ پوائنٹ ہم جوڑ کنگ بوتگ وفاقی حکومت ءِ نیمگا۔ تو تیل ءِ قلت ودی بوتا، اشیاء خورد و نوش ءِ بازیں معاملات بوتگ اَنت 10، 12 روچ ءِ درمیان ءَ۔ تو حکومت بلوچستان کہ استیں، حکومت پاکستان، آہانی نیمگا چوشیں لائحہ عمل، حکمت عملی یا پلاننگ اور منصوبہ بندی نیست ایں۔ تو خدا نخواستہ اے وڑی صورتحال ودی بی تو ایشی متبادل راستہ حکومت بلوچستان ءِ نیمگا چے بوگ لوٹی؟ شما چے سرپد بے یا اے اچانک جنگی صورتحال یا ما گندے کہ بلوچستان حکومت ءِ نیمگا چوشیں حکمت عملی ہم نیستا؟ یار، واجہ الطاف صاحب، گپ اش کہ حکومت پاکستان کرا ہچ پالیسی نے، وتی عوام واسطہ ہچ پالیسی نے۔ جہاں تک حکومت بلوچستان تعلق ہے، ما تو گوشت بھی نہ کناں کہ حکومت بلوچستان لفظ بھی ما استعمال کت نہ کنے، پرچا کہ ادا حکومت نامی چیز نے۔ اے ہستیں صرف نام نہاد لاتے مردم ظاہر بیگا کہ اے فلانا ایں، فلانا ایں، لیکن حکومت نامی بہ بیتیں، چاہے جنگی حالات بہ باں یا جنگی حالات مہ باں، دوئیں حالاتانی توکا حکومت ءَ ہچ پلان نے۔ البتہ مئے علاقہ آنی توکا اے بارڈرانی سرا فورسز اوشتاتگاں، زر کمائینگا آں، مردماں اذیت کنگا آں۔ اور مردم بیچارہ درو استیں وتی گژنا ختم کنگ ءِ واسطہ روچے کار کناں، روچے نشتگاں، روچے شدیگاں، روچے ہستیں، روچے نے۔ تو اے صورتحال ءِ گرودار کنگ ءِ واسطہ ما ہچ وڑیں تنظیمے، ہچ وڑیں آرگنائزیشنے، ہچ وڑیں یعنی گروپے گندگا نہ ایں بلوچستان توکا یا اسلام آباد ءِ سطح ءَ کہ آ انگو جستیں بیتیں اور معاشی پلانے بہ بنائینے۔ 0% ایں۔ اے درست نام نہادیں گپاں اخبارانی اور سوشل میڈیا خبراں، باقی پریکٹیکلی بس ملک اللہ ءِ حوالے آئیں۔ تو ایڈوکیٹ صاحب، دومی نیمگا ما گندیں کہ چونکہ اے بارڈر ءِ معاملات کہ استاں، اے جنگا چہ ابید ہم موجود ہیں، چونکہ شما اے دگہ پارٹیز، آل پارٹیز نام یک طویل دھرنا ہم گوادر ءَ داتگا، بارڈر ءِ کاروبار ءَ اے وڑا سخت کنگ ءِ حوالہ ءَ، دومی نیمگا ٹوکن سسٹم و دگہ بازیں معاملہ۔ تو بنیادی طور ءَ اے وھدا اے جنگ کہ استیں، سیز فائر بوتا، جنگ ختم بوتا، تو بوت کن اے کاروبار پدا نارمل بی، بلے بلوچستان ءِ مھلوک ءِ واستہ کہ آنی کاروبار ہمے ایران ءَ گوں وابستہ ایں یا آہانی سختی کم کنگ ءِ حوالہ شما چے سرپد بے، چے بوگ لوٹی؟ ما گوشیں کہ مردمانی سر سختی بے ختم نہ بی۔ اچھا۔ چیا کہ ادا کہ کوسٹ گارڈ اوشتاتا، یکے ادا ایف سی اوشتاتا، پدا نی انتظامیہ لیویز گون ایں، اے سجے مردم طرفداری کننت۔ او مرداں گیشیں ادا کاروبار ہر یکے وتی دستا کتا، مونوپولی ہے نا، اجارہ داری ہے۔ ہرچی کہ طاقتوریں مردماں او ادا پدا بچار یک گپے ءَ بایدیں مئے مردم آئی ءَ دیما بیاراں نا، صحافی شی اے گپ ءَ دیما بیاراں کہ ادا کاروبار ءِ واستہ بھی مردم جستیں وتی غلام بنائینگ بیتگاں۔ ادا کاروبار ءِ واستہ بھی ہما دفتر ءَ برو واجہ ءِ دیما پیش سلام بہ بے گڑا تو کاروبار کت کنے۔ دانکہ تو واجہ ءَ سلوٹ نہ کنے، گڑا تو استیں ادا کاروبار کت نہ کنے۔ ادا چیزے انچیں دفتراں، آ دفترانی ترا جو استیں باقاعدہ پٹھو جوڑ بیگ لوٹی زندگی گوازینگ ءِ واستہ۔ بالکل۔ گڑا اے اجالتیں زندگی ہے۔ ہرچی ءَ کہ قبول کتا و آ گزارہ کنگا بیچارگ، ہرچی ءَ کہ قبول نہ کتا گڑا آ جو استیں قول اردو والانی کہ قسم پرسی یا کہ بلوچی حساب ءَ بزگی ءِ زندگی گوازینگا ایں۔ بلے ایڈوکیٹ صاحب، ما ہم گندگا ایں کہ بارڈر باز کوہنیں کرنا چہ ایشی سرا تیل ءِ کاروبار بوگا ایں، دگہ چیزانی کاروبار بوگا ایں۔ اگاں بچاریں موجودہ حکومت گوستگیں 1.5 سال ءِ دوران ءَ چو سختی اتکگاں یا ما گندیں کہ چیک پوسٹ گیش بوتگاں، لائن گاڑیانی لگی، 200 300 گاڑیانی، تو اے حکومت ءِ دوران ءَ اے سختی ءِ چے بنیادی وجہ ایں؟ پیسرا ہم کاروبار بوتا، تیل پیسرا ہم ایران ءَ اتکا، بلے چیز نارملائز بوتگاں، ایشی توکا مزید کہ استے پیچیدگی آگ ءِ چے وجہ ایں؟ بابا، ایشی ءِ کاروبار ءِ خراب بیگ اور ڈسٹرب بیگ ءِ وجہ حکومت ءِ جند ایں۔ حکومت ءِ تہا ہر مردمے ءِ دست ہمے کاروبار ءَ گون ایں۔ اگاں یک ایم پی اے استیں تو آ بھی گون ایں، اگاں ایم این اے استیں تو آ بھی گون ایں، اگاں وزیر اعلیٰ ایں تو آ بھی گون ایں، اگاں ڈپٹی کمشنر ایں تو آ بھی گون ایں، اگاں اسسٹنٹ کمشنر ایں تو آ بھی گون ایں۔ درستیں ادارہ، درستیں افسر، کوسٹ گارڈ، ایف سی ہمیشہ ہمے کاروبار کنگایاں۔ ایشاں اے ملک تباہ کتا۔ اے کوئی مردم یا نیلاں آزادانہ طور پر ادا کاروبار بکاں۔ ادا کسیں پیسرا کائک ٹوکن ءِ سرا کنگ بیتگاں، پدا گاڑی ٹوکن ءِ سرا کنگا انت، باندا موٹر سائیکل ءِ ٹوکن ءَ کناں، پونشی انسان ءِ جند ءِ ٹوکن ءَ کناں، ایشاں سجیں چیز ٹوکن ءِ سرا کتا۔ ادا انتہائی تباہی ایں، درو مردم نفسیاتی طور پر مفلوج آں اور انتظامیہ سجیں مردمانی واسطہ گھیرا تنگ کتا۔ حکومت پاکستان اور حکومت پاکستان فورسز روچ پر روچ اے علاقے آنی توکا مردمانی زندگی سرا مکمل ڈومینیٹ بیگایاں۔ نہ تو شری سرا موو کت کنے، نہ تو شری سرا کاروبار کت کنے، نہ تو جمہوری عمل ءِ واسطہ کوئی گپے جت کنے۔ انچو تباہی ایں، انچو تباہی ایں، پدا تباہی ءِ ذمہ دارانی جند ہمیشاں۔ ما ایشاں چہ چی توقع بداریں کہ اے شری کاراں؟ ادا ہچ ادارہ ای پش نہ کپتا کہ ادا شری بیاری۔ ناامیدی ایں، ڈارک ایں، تاریکی ایں، مایوسی ایں، اضطراب ایں، بے چینی ایں، ناکامی ایں، ہچ نہیں ادا۔ تو درستیں منسٹر انوالو ایں درو۔ تو سعید بھائی صاحب، دومی نیمگا ما گندیں کہ یا اپوزیشن جماعت یا بلوچستان دگہ مین اسٹریم پولیٹیکل پارٹیز کہ استاں، چونکہ یک بزگی ءِ چو تو ذکرہ کنگا ئے، تو آہانی چے کردار بوگ لوٹی؟ چونکہ شما ہم یک کوششے کتا، یک دھرنائی داتا، تربت ہم بوتا، پنجگور ہم بوتا، و اے دگہ ضلعی جو بارڈر ءِ اضلاع اود ہم بوتا، تو پولیٹیکل پارٹیز چے کردارے ادا کت کناں یا حکومت ءِ ناروا سلوک ایں بارڈر ٹریڈ ءِ حوالہ گوں مھلوک ءَ؟ سر، اپوزیشن ادا کج ایں؟ تو منا بگو اپوزیشن کئے ایں بلوچستان ءَ؟ تو یک پارٹی ءِ نام ءَ منا بگیر اپوزیشن ءَ ایں، تو یک شخصے ءِ نام ءَ بگیر اپوزیشن ءَ۔ ما و نزانیں کہ اپوزیشن ءِ معنی چی ایں ادا؟ ادا کسے ہچ تو زانت نہ کنے کہ کئے اقتدار ءَ ایں، کئے اپوزیشن ءَ ایں۔ ہرچی ءَ نہ رسی آزاد آں، ہرچی ءَ رسی آ گوشی بہترین ایں۔ دگہ ادا ٹریک سرا ادا ہچ قسم اپوزیشن نے، انچو نام نہاد طریقہ مردم گوشاں ما اپوزیشن آئیں، بلے چیر اندرا جستیں آ اپوزیشن نہ، بلکہ آ جستیں گون انگو ہمیں رژیم توکا ہمیں لٹ و پلانی ہمراہی گون انگو۔ اور ادا توکشے پارٹی، کجام پارٹی؟ ادا مسلم لیگ اور پیپلز پارٹی نام گرے، جو ایشاں جستیں 26ویں آئینی ترمیم آرتا، جو ایشاں بلوچستان توکا منرل مائنز ایکٹ آرتا، بلوچستان وسائلاں لٹگایا، ایشاں جو دہشت گردی خلاف ایکٹ آرتا، جو مردماں بے گناہاں گرگ اور سہ سہ ماہ حوالہ دیگ، ہمیں پارٹیانی گپا ہے۔ اور میں بلوچستان پارٹی بھی ہرچی کہ اسمبلی موجود ہیں، آ بل پاس بیگا رندا کایاں کوکار کنا۔ اور خدا قدرت ہما روچ کہ غلطیں بلی پاس بیگے، لاتے مردم غیر حاضر بیاں، دگہ ملکاں رواں، رندا کایاں کوکارا شروع بیاں، صرف کریڈٹ زیرگے واسطہ۔ جینین لیڈرشپ نے، پارٹیانی کردار اور رول ہلاس بیتا تو وت بھی گندگا ہے۔ ٹھیک ہے، سعید فیض صاحب، باز منتواریں۔ ایڈوکیٹ سعید فیض صاحب، سینئر رہنما بی این پی عوامی، سابق چیئرمین بی ایس او آزاد، ببخشے، بی ایس او، گپ و تران کنگا۔ آئی گوشگ ہمیش کہ اے وھدا بلوچستان ء سیاسی جماعتانی کردار نہ بوگ ء برابر ایں۔ او ہر حوالہ کہ استیں سیاسی جماعت کہ استاں آ وتی کردار ء ادا کنگا نہ آں، او اپوزیشن نامیں چیز نیستیں۔ او دومی نیمگا مئے بنگپ کہ استیں اے تنازعہ، اے جنگی صورتحال دوئیں ملکانی درمیان ء، اسرائیل اور ایران ء درمیان ء، تو ما گندیں کہ گوستگیں روچ ء سیز فائر ء اعلان ء پد، وھدے کہ سیز فائر نافذ العمل بوتگ ء او بارڈر ء کمے باز ایکٹیویٹیز یا پاکستان ء نیمگ ء انتظامیہ ء نیمگ ء جتگیں بندش کہ استاں ہلاس کنگ بوتگ اتاں، بلے اے بارڈر کہ استیں کرناں گوں مھلوک ء کاروبار ہمدا وابستہ ایں، تو ایشی ء را قانونی نہ کنگ یا مھلوک ء را اے وڑا سزا دیگ، اگاں اے جنگ خدا نخواستہ جاری بوتیں تو ایشی ء توکا دگہ چے معاملات اتاں تو بازیں سوالات چست باں، بلے ما گندیں کہ ایشی ء ہچ وڑیں لائحہ عمل، یک حکمت عملی یا منصوبہ بندی حکومت پاکستان یا حکومت بلوچستان ء نیمگا نیستیں۔ ہمے جنگ ء دوران ء ما گندیں کہ وزیر اعلیٰ بلوچستان ء سربراہی ء یک اجلاسے بوتگا، خاص طور پر تیل ء قلت ء حوالہ گپ و تران بوتگا، گوشگ ہمے بوتگا کہ بحران کہ استیں گرودار کنگ بی، بلے بلوچستان ء بازیں اضلاع کہ استاں، اودا ایرانی تیل بہا بی، اودا پاکستانی تیل یا پاکستانی تیل بہا کنوکیں پٹرول پمپس کہ استاں، آہانی نام و نشان نیستیں۔ تو ایرانی تیل وھدے کہ آ بارڈر بند بوتا تو تیل ء نہاد آزمان ء سر بوتگاں و مھلوک کہ استیں نہ صرف تیل ء تنگی ء آماچ بوتا بلکہ اشیاء خورد و نوش کہ استیں آہانی توکا ہم مزنیں پیمانے ء قیمت ء گیش بوتگاں یا بلوچستان ء بازیں دمگاں آ دستیاب نہ بوتگاں۔ چونکہ دومی ایشی ء پہلو ہمیش ایں کہ مھلوک ء کاروبار گوں ہمے ایران ء بارڈر ء وابستہ ایں، آ ہم بند بوتا۔ تو اگاں چونکہ ما گپ کو اے جنگ اگاں ہمے وڑا دیما بشتیں یا چیزے ماہ جاری بوتیں تو ایشی یک انچیں نیگیٹو منفی اثراتے مھلوک ء سرا کپتگا، نہ صرف اثرات معاشی بوتگ اتاں بلکہ سماجی اور نفسیاتی بوتگ اتاں، پرچا کہ ذہنی طورا مھلوک کہ استیں جنگ ء سببا پیرالائز بوتگ اتاں و آہانی معاشیت ء سرا اثر کپتگا، آہانی کاروبار اوشت ء آماچ بوتگا۔ ہمے دانکا مراگش ء تو پاس ہلاس بوتگ، من الطاف بلوچ ء رضا بدی، اللہ ء باہوٹ۔ بچاریں مراگش بزاناں پنچ شنبے، درشنبے ء شپے ساہت 8 ء ایوکا وش نیوز ء۔